تک‌نوازان. برنامهٔ شمارهٔ 258. در این برنامه هنرمندان همایون خرم، فرهنگ شریف و مجید نجاحی قسمت‌هایی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 250.